السلام علیکم سنگت، میں ہاں تہاݙا اپݨا لاݙلا کھیارا، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل مٹھی جھوک۔ سنگت، ڳالھ ایویں تساں سمجھو جیویں ساݙا یار جیڑھا ہے نا، واڑا گھن آئے قربانی واسطے، تے ایندے کولوں پچھدے ہیں کتنے دا گھن آئے تے کیویں گھن آئے، کتنے مݨ دا گھن آئے۔ ملک عمیر جٹ صاحب، ہاں بھئی، کتنے دا واڑا گھن آئے ہو؟ جی، اے واڑا گھن آیاں 3.5 لکھ دا۔ کتنے مݨ دا ہے؟ تقریباً 6 مݨ دا ہوسی۔ اچھا، 6 مݨ دا۔ کیجھا ہے؟ کالا ہے، لال ہے، رتا ہے؟ لال رنگ دا ہے، لال۔ ݙکھیسیں ساکوں؟ آؤ ݙکھے۔ مبا کیویں، توں نال آویں، کتنے دا گھن آئے؟ 3.5 دا۔ ہاں۔ 4 لکھ دا گھن آیا، کوڑ مریندا ہے۔ ملک عمیر ساکوں جیڑھا ہے نا واڑا ݙکھیندا پئے۔ کیجھا واڑا ہے؟ ہاں جی۔ واڑا گھن آیا ہے۔ سنگت، اے تاں لال کالا ہے، توں تاں آہدا میں لال گھن آئے۔ لال تھوڑا تھوڑا کالا ہے۔ اچھا، کیڑھی شے تے لوڈ کر کے گھن آئے؟ اے بھی ڈالے تے گھن آئے، ڈالے تے۔ اچھا۔ سنگت، اے واڑا ہے، چیک کرو قربانی دا کیویں ہے۔ تے اے وپاری صاحب نال ہن، ملک عمیر جٹ دے نال، تے اے وی نال ہن۔ تے واڑا ٻہوں خوبصورت ہے سنگت، چیک کریسو۔ باقی سنگت، لو you تھی ڳیا سنگت۔ باقی جیڑھا نا سارے چینل کوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ ضرور کریسو سنگت، سپورٹ ضرور کریسو سنگت۔ باقی آل سنگت لو you تھی ڳیا، ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔